پوء ته او ڀائو. هيڏي بيهه ته سهي جمري ڪاڏي ڦير ٿو وتين ٿو اهو مري وياسي گونگي سان لڳي وياسي ڇا؟ اهو ڳالهه ٻڌ مان ٻاريالي جو آيو آهيان شهر ۾ پڪڙ پيو آهي ڪاٿي ڪو مسافر خانو آهي؟ ڏسيون ته وڃ يار. خدا جي ڪا دعا ٿئي شهر وارن کي ڏسيندا نه ته ڪنهن جي ڪا مشڪلات حل ٿئي اڃا ڌڪا ڏنيون هليا ٿا وڃن. ڏسان پريون سريلو ماڻهو لڳي ٿو وڃي ان سان ملان ان کان پڇا ڪيان. مان کي وڏي ڳڻتي ها يقين ڪر. ڀائو السلام عليڪم. چاچا معاف ڪر ڀا. بابا مان ڪو فقير ڪونه آهيان جو مان پنان ٿو پيو الله اکيون ڏنيون اٿو ڪجهه اکيون پٽي ڏسو اڳلي جي پوليشن ڏسو ڪو ڪيئن آ ڪيئن آ بس سادگي ۾ ڏسو ٿا بس فقير سمجهي وڃو ٿا. الائي بس چڙين ڇو ٿو مان چيو فقير آ متان. مان کي پيا پيٽ ۾ وڪڙ ڪو مسافر خانو ڪاٿي ڏس ته مان ٿورو اهو هلڪائي ڪري وٺان. آهي ڪا جاء ڪونهي ماما. ناهي بابا هتي وري ڇا آهي هل پڇا وري ڪهڙي شيء جي ڪري ٿو اي لعنت ڪا پئي سي اسان الائي ڪهڙيون ڳالهيون ڪيون پيا وري هي اچي چئين. هاڻي هلڻ ئي نٿو ڏي ابو. مري ويم. هي الائي ڇا لکيل آ اسان کي پنهنجو ٽينشن آ ڇڏ پرچن کي پڙهيل به نه آهيون جو پڙهيل هجون. ادا هيڏي وو ڀائو. ها وا. هيڏي ٿا ٿورو. ڇا ٿيو ٿي؟ اهو پڙهيل آ ماما. ها حڪم ڪر. هي ڇا لکيل آ اهو ته مهرباني ڪري ٻڌاء. هي. ها. هي جڳهه ڪرائي لاء خالي آهي. هي جڳهه ڪرائي لاء خالي آهي. ها ها. معنيٰ هي مسواڙ تي ڏيندو. ڏيندو ڏيندو ها. هي. ها ها. بس مهرباني اهو پڇڻو هو توکان. ها وڃان. ها جاء کپي ٿي وردم. ٺيڪ آ. ڪر ميرو ڪا اٽڪل پر ٿي بيهه سڌو ٿي بيهه پڻ برداشت ڪر. ادا او ڀائو. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين هي جيڪو لکيل آهي اها صحيح لکيل آهي؟ ها سر هي جڳهه ڪرائي جي لاء خالي آهي. ها مان کي ڪرائي تي جڳهه کپي ٿي مان چيو پوء هاڻي اهو ڏسان اهو ڀائو سان ملان. پوء تان ڪلاڪ ڏيڍ کان پوء نه ايندو يار مان ڪم آهي مهمان بيٺا آهن. نه سائين ائين نه ڪيو ڏس مان چڙهي آيو آهيان مان کي وري ڪم ڪار گهڻا آهن وري ويندم نه جيڪڏهن هاڻي جاء وڻي ٿي ته بس مون کي ڏيو ڪرائي تي نه ته وري مان ڪو ٻيو در ڏسان. يار منهنجا دوست هيٺ بيٺا آهن اوڏي وڃان پيو نڪتو مان. سائين بس. تان اڌ ڪلاڪ کان پوء اچو ٺيڪ آهي سائين ها. سائين صرف 10 منٽ مان کي ٽائيم ڏيو هيڏي ڏس 10 منٽ صرف ٽائيم ڏيو مان کي جاء ڏيکاريو بس ايمرجنسي آهي جهڙي به آهي وڻي ويندي. اچو اچو. ها جهڙي آهي بس پسند. اچو ٿا. هي ڪمرو اٿو هڪڙو هن کي در دريون هاڻي فٽ ٿيندا سڀاڻي تائين. مسئلو ناهي ٿي ويندو. هي ٻيو ڪمرو اٿو. ٺيڪ آ هي آ بورچي خانو سائين. جي جي. ۽ هي جيڪو آ نه سائين هي اصل ۾ وڏو ڪمرو آ هن کي پريون به دروازو اٿو معنيٰ اوطاق به ڪري سگهو ٿا ۽ گهر جي لاء به توهان استعمال ڪري سگهو ٿا. نه نه ماشاءالله. آگر باگر ڏسو ٿا ماشاءالله زبردست بجلي جي فٽنگ بٽنگ به هاڻي ٿئي ٿي ۽ هي جيڪي لائيٽان هتان پکا لڳندا هتان. ها. سمجهي آگر باگر به اٿي مٿي منهنجون سولر پليٽان به لڳل آهن ٺيڪ آ. ها بلڪل. جيڪڏهن توهان پکا بکا هڻڻ چاهيو ٿا سولر تي اهي به توهان هڻي سگهو ٿا. نه نه صحيح ڳالهه آهي سائين اصل شهر واري جاين ۾ اهو واش روم باش روم جو مسئلو هوندو آهي. هاڻي ٺڳي ٺوڙي ته ناهي مسواڙ ته ڏيون ٿا ته واش روم ته هوندو نه. سائين وري به اها مهرباني ڪيو هلو ڏيکايو. هي سائين واش روم آهي واش روم آهي تڙ جي جاء آهي ٻئي الڳ الڳ سان ٺهيل اٿو تڙ به ڪري سگهو ٿا واش روم به ڪري سگهو ٿا سمجهو سائين. جي جي. هلو مٿي توهان کي وزٽ ڪرايان. سائين هڪڙو منٽ مان هتو ٿي اچان ٿو نه. صاف آ سائين صاف آ. سائين وري به مونکي دلجاء ڪرڻ ڏيو نه 2 منٽ تان گهٻرايو نه جاء ماشاءالله آهي سائين بس تان سائين مسواڙ مسواڙ ٿا ڳالهايو نه. سائين ڏيان ٿو ايڊوانس مان ڇڙو هتو ٿي اچان نه سائين. ٿي اچو مان ويٺو آهيان سامهون. ها ها ويو ويو مان. واهه جو ٽلا ڪيم نه ته مران سٿڻ ئي خراب ٿي وڃي پگهر نڪري پيا. ڪاڏي ويو؟ هيڏيا هيڏيا. ها هيڏي ويٺو آهيان. السلام عليڪم کيرا خوش آن واپس. اي اڙي هي ته اهو ئي چاچو آ. ڪيئن ڇا مسئلو آ؟ ڪيئن آيو ٿي؟ جڳهه چي ڪرائي تي کپي ٿي جڳهه مون کي چي وزٽ ڪرائي سڄي ڏيکائيمانس. پوء ڏٺائين جڳهه؟ ها جڳهه ڏٺي وڻيئي نه ڀاء؟ جڳهه ماشاءالله آهي بس پوء مان شام ايندومانء. بس ايڊوانس ڏئي ڪري پوء ورتومانء ٺيڪ آ. تنهنجي مرضي اوڪي آ. جڳهه سڄي چيڪ ڪئي اٿئي. سڄي گم ڪيائين ڪچن ڏيکايومانس ڪمرا ورانڊو مٿي سولر پليٽ هر شيء. واه واه واش روم به ڏيکاياسين. ضد وري واش روم تي ڪي چي واش روم چيڪ ڪرائي. ها بس صحيح آ. ڪيئن؟ صحيح آ بس. واش روم وڃي چيڪ ڪجانء ڀائو. ڇو؟ مان خبر آ نه هن جي هي ڇا ڇا ڪندو. ڪيئن معنيٰ؟ گاڏي زور ڀريو هوس شهر ۾ پڇا ڪندو وتي پيو ڀاء هتي ڪاٿي ويهڻ جي جاء آهي؟ ڪيڏو ڪري آيو هوندوئي واش روم. تڏهن واش روم جي ضد ڪري پيو ته واش روم اڳ ۾ چيڪ ڪرائي. نه سائين هاڻي پڇڻ ته لازمي آ. شرم نٿو اچي معنيٰ صرف واش روم استعمال ڪرڻ جي لاء. سائين هو شيطاني ڪري ٿو. شيطاني ڪري ٿو بيهه هتي مان واش روم چيڪ ڪري اچان هتي بيهه. مار کان پوء اچي جڳهه ئي حالت آئي. نه ته تنهنجو ڪهڙو ڪم بابا توکان پڇيم تون نه ڏسي تون وڃ نه. ادا جي مار پئي شهر ۾ ته پرائي جايون وڃايو ٿا. هن شڪي نٿو ٿئي شرم نٿو ٿئي هڪڙو منهنجي بند پيل جڳهه پاڻي به ڪونهي هو سڄو ڪن ڪري آيو آهيان فرش تي ويهي آيو آهيان ٻڏي نٿو مري هلو ڏي صاف ڪر هل. مان ڪيئن ڪيان؟ صاف ڪر عزت سان مان پوليس گهرائي ٽنگرائي ٿو مانء. صاف ڪر هل. ڏند ڪيئن پٽي ٿو؟ ها هيڪا لڳي. مان هيڏي ڏس هٿ مان هوڏي صاف ڪر. ماما مان ٿو ڪيان يار جڳهه ڪرائي برائي ته نه ٿي وڃي. ڏند ۾ واش روم صاف ڪر منهنجو. هي ڏندرا ڏند جي شيطاني ڪري ٿو هاڻي خوش ٿئي ٿو. الائي ساڳ الائي پلي الائي ڇا کاڌو اٿو خدا جي ڪا مار پيو. هلو ڏي صاف ڪر هل. دٻو پيو ٿي پاڻي مٿان ڀريا ٽينڪي مان. هل ڀاڳيا ڀيڙا. چڱو يار تون آهين ته وڏو لوسي قسم جو ماڻهو. ابا هي واش روم جي ڪڍ هو سڄو ڏينهن شهر ۾ سڄو ڏينهن رلي پيو هو ڪاٿي جاء نه پئي مليس. ڪاٿي آ ڊٻو ڪاٿي آ. اچان ٿو. واهه جو ته جڳهه لڌئين اچي کيري جي واش روم ڪين.